کافی دناں نیاں بارشاں تو بعد اج موسم جیہڑا نا بہت زبردست ہے۔ اور اج نے ولاگ تساں کی رٹھوعہ ہریام برج نی جیہڑی اپڈیٹ ہے، اس لے کیا کم ہوئی رہیا ہے، او وی تساں نال شیئر کرساں۔ اور پانی جیہڑا وا، جس طرح کہ تساں کی پتہ کہ بہوں تیزی نال ودھی رہیا ہے۔ اور شکار آلے وی جیہڑے نا، او ہر جگہ موجود ہن۔ اے ویو تساں تکن لگے ہو نفیس گارڈن ریسٹورنٹ، اور بالکل اس نے اندر جیہڑا نا تکن لگے ہو، اتھا تکر پانی آئی گیا۔ اور 1242 پر جسلے جاسی نا پانی، تے اے جتنا ایریا ہوئے نا، اے سارا وی ڈبی جاسی، اے پلر وغیرہ پانیاں نے وچ آئی جانے۔ اے ویو تساں تکن لگے ہو بالکل پاسپورٹ آفس نے کولوں۔ اور اے پانیاں نے اندر تساں تکنے پئے کتنیاں زیادہ بوٹاں جیہڑیاں نے او ڈبی ہیں۔ اس سائیڈ اپروں تساں پی سی ہوٹل نا ویو تکن لگے ہو۔ اے ویو تساں تکن لگے ہوئے ہو جیڑی کس نا، اور اتھوں بڑا خوبصورت جا نظارہ تکو ہاں رٹھوعہ ہریام برج نا۔ اور اس سائیڈ اپروں پانی جیہڑا وا بہت زیادہ ٹاپ اپر آئی گیا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پئے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 20 اگست 2025 اور بدھ نا دن، اور موجود ہاں اس لے منگلا ڈیم نے کنارے پر۔ اج نے ولاگ وچ تساں کی منگلا ڈیم نا ویو کراساں مختلف جگہاں پروں، تاکہ تساں کی اندازہ ہوئی جائے کہ منگلا ڈیم نا پانی ہے او کس لیول پر آئی گیا ہے۔ اور پھر جناب تساں کی لے کے جلساں اپنے پروجیکٹ پر، اور فائنلی تساں کی ویو کراساں جیڑی کس بن اپروں وی منگلا ڈیم نا۔ تے اچھا سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ اس وقت میں موجود ہاں، تساں تکی سکنے ہو واکنگ ٹریک پر آصفہ بھٹو پارک نے نال بالکل، اور اتھوں اساں بنو بن اپنا سفر جیہڑا وے او جاری رکھساں اور جاساں جناب پھر رٹھوعہ ہریام برج پر۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ، رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ اور منگلا ڈیم نیو اپڈیٹ۔ ویلکم آنا اج نے نیو ولاگ وچ۔ تکو ہاں جناب، منگلا ڈیم نا خوبصورت جا نظارہ۔ یہ سامنے ایک چھوٹا جا بوٹنگ کلب بھی بنتا ہوا ہے۔ اور ادھروں اگر زوم کراں نا، تے سامنے تساں کی کار بھی نظر اچھنے ہوسن، منگلا ویو ریزورٹ۔ کیونکہ اج موسم صاف ہے، اج موسم صاف ہے تے جیہڑا نا صحیح واضح نظر آئی رہیا ہے دور تک۔ اور اس سے نال اگے میرپور بوٹنگ کلب بھی ہے۔ انشاءاللہ بہت جلد تساں کی اس سائیڈ اپر بھی لے کے جلساں۔ اور ادھروں ایک یونیک جا ویو تساں کی دیساں منگلا ڈیم، جتھے بالکل اینڈ ہونا ہے۔ اور اس دیوار کی بھی انشاءاللہ تساں کی دساں۔ اور کچھ دناں تک پانی جیہڑا نا بالکل اس نے لیول پر لگا جاتا۔ پھر اے سامنے جناب اس سائیڈ پر منگلا نا قلعہ بھی ہے، اور ادھر سامنے تکنے پئے ہوسو ہائٹ پر بڑا خوبصورت جا نظارہ۔ یہ سارا واکنگ ٹریک ہے۔ اتھوں تساں جائی سکنے ہو بالکل منگلا تک۔ اور ادھروں اگر پانیاں نی صورتحال تساں کی دساں نا، تے اے جیہڑے تساں کی تھوڑے تھوڑے بلیک پتھر نظر اچھنے نا پئے، اتھے تک پانی اچھسی تاں 1242 ہوئی جاسی۔ اور اتھوں تساں تکی سکنے ہو کہ تھوڑا ہی فرق رہی گیا ہے، تے نال ہی اپر مین روڈ ہے۔ اچھا، ہن دوسری سائیڈ نا بھی ویو کرانے آں تساں کی، بڑا خوبصورت جا اور ماڑا فیورٹ اے ویو ہے۔ پہلے ادھر تکو نا تساں آصفہ بھٹو پارک۔ بارشاں نی وجہ تو گرینری ہے اور ہر چیز اس لے سبز ہے۔ بڑا سکون اچھنا وے اے سارا منظر تکنے چ۔ تکو ہاں جناب، میرپور نیاں بلڈنگاں۔ اور اے ٹریک ہے جتھوں تساں میرپور چ انٹر وی ہونے ہو اور ایگزٹ وی ہونے ہو۔ تکو ہاں کیسا خوبصورت نظارہ۔ اے سارا ویو اساں اتھوں تکی لیا وے۔ اچھا، ہن تساں کی مزید اگے لئی کے جلنے آں اور تساں کی اور خوبصورت جے نظارے دسنے آں منگلا ڈیم نے۔ اے تساں ویو تکن لگے ہن، اتھے بوٹنگ کلب ہے، اے سامنے تساں کی نظر آئی رہیا ہوسی، اور اس نے بالکل اپوزٹ پی سی ہوٹل میرپور، جیڑا صدیاں پہلے شروع ہویا سی تعمیر ہونا، لیکن اجے تک مکمل نہیں ہویا، اور پانی جیڑا وے اس نے بالکل راؤنڈ وچ آئی گیا وے۔ اے ویو تساں تکن لگے ہو بالکل پاسپورٹ آفس نے کولوں۔ سامنے اوپر تساں کی بلڈنگ نظر آئی رہی ہے، پاسپورٹ آفس ہے میرپور نا۔ اور اے پانیاں نے اندر تساں تکنے پئے کتنیاں زیادہ بوٹاں جیڑیاں نے او ڈبی ہیں۔ پانی بالکل اتھے کنارے نے نال آئی گیا وے۔ اتھوں تکی سکنے اے رستہ وے، اے ابو آئی رہیا وے۔ اے بڑا جیڑا بیڑا بنایا نے، اے تکو ہن بالکل اس طرح روڈے نے نال آئی گیا۔ اس سائیڈ اپروں تساں پی سی ہوٹل نا ویو تکن لگے ہو۔ اساں پہنچی آئے ہاں ہن بن آلی روڈ اپروں کھاڑک نے کول، اور اے روڈ ہے جیڑی کھاڑک آلی سائیڈ اپر جائی رہی ہے۔ اچھا، تساں کی تھوڑا جا نا کولوں جائی کے ویو کرانے آں کھاڑک نا، اور اس سائیڈ اپر پانی وی تساں دسنے آں کہ کتنا رہی گیا اور کتھے تک پہنچیا ہوا ہے۔ ادھر روڈ تکو نا سب تو پہلے جناب، کھاڑک آلیو بہوں بہوں مبارک ہے تساں کی، تساں نی روڈ وی ماشاءاللہ بنی گئی ہے سوہنی۔ اللہ کرے اے کچھ عرصہ کڈی جائے۔ بڑی کھجلی سی اس سائیڈ پر، میں لاسٹ کا ولاگ بنایا سن نا، بلیو کرسو کہ چلنا مشکل سی۔ اے ساری جگہ پر پانی آئی جانا وے۔ اور ادھروں پانی تساں تکنے پئے نا بس پہنچنے آلا وے۔ اور اس سائیڈ پر بھی اوہی صورتحال ہے، اے تکنے پئے ہو۔ اس تو اگے جیڑی آبادی ہے نا، او ایک جزیرے پر ہی سمجھو رہی رہے نے، اور اس نے چوہاں پاسے پانی ہے، اور یہ ایک واحد ٹریک ہے جیڑا اس ایریا کی جانا وے کھاڑک۔ بہت خوبصورت ایریا وے اور کافی زیادہ جگہ نا جیڑیاں او پانی نے اندر ڈبی گئیاں نا۔ اگے جلی کے تساں کی میں دسنا وا، ایک دربار سی، او وی پانی نے اندر آئی گئی ہے۔ اس تو علاوہ پرانی ایک مسجد ہونی سی، اس نا مینار ہے، او مینار وی جیڑا پانی نے اندر آئی گیا۔ کافی تیزی نال پانی ادھر اوپر آئی رہیا۔ ادھر تکو نا جناب کٹنگ وی ہوئی رہی ہے۔ اے تکو۔ اے واحد کھاڑک آلی سائیڈ ہے جدھر اے کم ہوئی رہیا ہے۔ میں لاسٹ ولاگ اچ وی میں آواز اٹھائی سی بن آلی روڈا نی، کہ بن آلی روڈا نی سائیڈاں پر وی ایہا سیم صورتحال ہے، جس طرح تساں تکن لگے وی ہو، بلکہ بہت زیادہ کنڈے تے جھاڑیاں ہن، اور اتھوں بالکل منگلا ڈیم نا ویو ہے جیہڑا او نظر نہیں اچھنا۔ کائنڈلی دوبارہ ریکویسٹ کری رہیا کہ اگر کوئی بندہ ارباب اختیار چوں تکی رہیا ہماری ویڈیو، تے اس سائیڈ پر وی جناب کوئی نظر کرم کرو۔ یہ ویو تساں تکن لگے ہو کھاڑک آلی سائیڈ اپروں، اور ادھر پانی تساں تکو کہ کتنا خوبصورت منظر پیش کری رہیا۔ اے جیہڑا میں تساں دوروں دسیا سی کہ دربار ہے جیہڑی، او وی پانی نے اندر ڈبی گئی ہے، اور ایک مسجد ہے، اس نا مینار تکو۔ اتھے آبادی سی، اور جس لے سیکنڈ اپرائزنگ ہوئی ہے، اس لے اے سارا ایریا جیہڑا خالی ہویا۔ اور ادھروں تکو ہن پانی، اے سامنے ایک گھر سی اور اس نی ٹینکی تکو اجے وی اسے طرح بنتی ہوئی ہے، اور اپر ٹینکی جیہڑی رہی گئی ہے، باقی گھر سارا ڈبی گیا اس نے۔ اسے طرح کافی زیادہ اتھے قبرستان سن، او وی سارے پانیاں نے اندر ڈبی گئے۔ سامنے تساں بن تکن لگے او، بن آلی روڈ، اور اس نے بالکل ہن کول پانی پہنچی گیا۔ منگلا ڈیم نا بڑا خوبصورت جا ویو تکن لگے اساں۔ اس سامنے جیہڑی آبادی ہے نا، اس جگہ نا نام ہے خان پور۔ ایریا وی متاثرین منگلا ڈیم وچ شامل ہے، اور کافی زیادہ لوگ ہیں جیہڑے او اتھوں شفٹ ہوئی گئے۔ کچھ نیو سٹی چ، کچھ بن خرما نے ایریا چ، اور کچھ جیہڑی آبادی ہے جتھے بالکل اینڈ پر اتھے پانی نہیں پہنچی سکنا، اتھے کچھ لوگ آباد ہیں۔ اور خان پور جیہڑا نا، او سبزیاں نے حوالے نال بڑا مشہور ہے۔ تے اتھے باغ جیہڑے نے، او بہت زیادہ ہیں، اور کافی زیادہ لوگ جیہڑے نا، اتھوں سبزیاں کٹی کے مڑی کے منڈی وچ وی بیچنے ہیں۔ اور اتھے وی بالکل بن نے نال جیہڑا نا پانی پہنچی آیا وا۔ اے تکنے پے بن آلی روڈ اور اے پانی۔ اے ویو تساں تکیا ہوا ہے، نفیس گارڈن ریسٹورنٹ ہے جیہڑا بن آلی روڈ پر، اس نے بالکل نال ہن پانی آئی گیا اس سائیڈوں۔ اے تکن لگے سو جناب ویو نفیس گارڈن ریسٹورنٹ۔ بڑا خوبصورت ریسٹورنٹ ہے بن آلی روڈ پر۔ اور اتھا اچھنے نا مقصد یہ سی کہ تساں کی اتھوں اندروں جیہڑا نا ویو کرائیے پانیاں نا۔ لو جناب، پارکے نے بالکل اندر پانی آئی گیا وے، اے تکو۔ بلکہ جس لے پانی اجے تے ایتھا تکر پانی آیا وے، ہلے اج 1200 تے تقریباً 16 پر پانی پہنچنے آلا۔ تے اے سارا ایریا نا، اے وی ڈبی جاسی، اس نے اندر پانی آئی جاسی۔ اے جتنا ایریا نا، ایتھا نال ایتھا تک پانی اچھنا وے اس نے چ۔ تکو ہاں، بڑا خوبصورت جا نظارہ۔ فائنلی پہنچی آئے آں اپنے پروجیکٹ پر۔ اج موسم جیہڑا نا بڑا کلیئر ہے، بالکل صاف ہے، کوئی فوگ وغیرہ بالکل نہیں ہے۔ رٹھوعہ خیریان برج نے تکنے پے سو کہ پلر جیہڑے نے او کتنے کتنے پانیاں نے اندر ڈبی گئے، اور اسپیشلی جیہڑے آخری پلر ہیں نا، کیونکہ انہاں کی اپروں کٹنگ کیتی سی اور ڈاؤن کیتا سی، او پلر ہیں بالکل تھوڑے تھوڑے نظر اچھنے پے باہر، جنہاں نے اوپر بیم بنائے سن۔ اور میرپور سائیڈ پر اج دوبارہ تو جیہڑا ہے، او نیکسٹ جیہڑا سٹیپ ہے، اس نے اندر شٹرنگ لائی کے نا بیس وچوں، او اوپرلے سٹیپ وچ لے کے جلے نے، اور آخری سٹیپ ہوسی، جس طرح کل نے ولاگ وچ تکیا سی نا، کنکریٹ پروسیس ہوئی گیا سی، او سیکنڈ لاسٹ سٹیپ سی، اور آخری جیہڑا سٹیپ ہے، ہن اس نے اندر وی رنگ پروسیس مکمل ہوئی گیا ہے۔ اور تساں کی اتھوں میں کوشش کری رہیا زوم کری کے دسنے نی، اور اس لے وی اتھا لیبر لگی ہوئی ہے، اور جیہڑی شٹرنگ ہے نا، اس کی ہن سکپ کری کے تے اوپر والے سٹیپ وچ لے کے جاسن، آخری سٹیپ پر۔ اور بیم تو جیہڑا نا نیچے اے سٹیپ ہوسی، اور اس طرح جیہڑا آخری پلر ہے نا، او مکمل ہوئی جاسی اس نی کنکریٹ۔ دوواں سائیڈاں پر ایہہ پروسیس جیہڑا اس لے کنٹینیو ہے۔ باقی سٹیل ورک ہے جیہڑا، او وی اوپر کنٹینیو ہے۔ انشاءاللہ کل نے ولاگ وچ تساں کی میرپور سائیڈ نی ٹاپ نا ویو دیساں، اور تساں کی سارا پروسیس دساں اوپروں کہ جناب کتھا تک کم پہنچیا ہوا ہے۔ اے تساں ویو تکن لگے ہو میرپور سائیڈ اپروں اور رٹھوعہ خیریان برج نی اج نی تازہ ترین اپڈیٹ میں تساں نال شیئر کری رہیا کہ جیہڑا آخری پلر سی جس نے اوپر بیم بنایا، جنہاں دوواں پلراں کی کٹنگ کیتی سی، انہاں پلراں نی سائیڈاں جیہڑیاں سن، اس نے پر سریا لایا سی اور بیس وچوں او سارا انہاں کی کنکریٹ کری چھوڑی سی، لیکن دو سٹیپ جیہڑے نا او دوواں سائیڈاں پر رہنے سن اور اسلام گڑھ سائیڈ پر او سٹیپ مکمل ہوئی گئے نے اور میرپور سائیڈ پر آخری سٹیپ ہے جیہڑا اس نے اندر رنگ پروسیس ہوئی گئے نے اور ہن شٹرنگ جیہڑی ہے اس نے سائیڈاں پر لاسن، ہوئی سکنا کہ کل اس نے اندر وی کنکریٹ ہوئی جاسی اور اس طرح پھر آخری پلر جیہڑا او مکمل ہوئی جاسی۔ یہ بڑا خوبصورت جا ویو تساں تکن لگے ہوئے اور رٹھوعہ خیریان برج نا اور پانیاں نا لیول جیہڑا ہے اج نا 1215.4، 1216 پر پانی پہنچنے لگا ہے۔ کل نا ولاگ تساں بہت زیادہ پسند کیتا ہے۔ میں تساں ساریاں نا شکر گزار ہاں کہ تساں اس ولاگ کی اتنا زیادہ پسند کیتا اور بڑے بڑے اچھے میسج وی کیتے۔ تے اگین شکریہ تساں ساریاں نا۔ بڑی کوشش ہونی ہے کہ اچھے تو اچھا جیہڑا ولاگ ہے او تساں نال شیئر کراں، تاکہ جیہڑا تساں ٹائم کڈی کے تے تکنے ہو تے او ٹائم تساں نا ضائع نہ ہوئے۔ اے میں شیئر کیتی ہے تساں نال اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوعہ خیریان برج نی، اور انشاءاللہ تعالیٰ کل نے ولاگ وچ تساں کی ٹاپ نی جیہڑی صورتحال ہے نا، او تساں کی دساں ٹاپ اپر جائی کے۔ اور فائنلی ہن تکو تساں جڑی کس نے مقام اپروں منگلا ڈیم نا ویو، اور سامنے بڑا خوبصورت جا نظارہ رٹھوعہ خیریان برج نا تکو ہاں۔ اے اسپیشل ویو تساں تکی رہے ہو جڑی کس بن اپروں، اور اس سائیڈ اپروں ہن تساں کی دسن لگیاں کہ پانی جیہڑا وے او کس لیول اپر آئی گیا ہے، اور تھوڑا فرق رہی گیا وے ہن 1242 پر پانی پہنچنے کی۔ اے سامنے اوپر تساں مین روڈ تکنے پے ہو اور نال ہی ہن تکو جناب پانی پہنچی آیا ہوا ہے۔ اے سی اج نا ولاگ، امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ اسے نال میکی اج نے ولاگ تو اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔